سلام گروپ مردم، چے حال اش؟ میں برابر ہے، ٹھیک ٹھاک، خیریت، وش ہے۔ یار، افسوس ءِ گپ انت کہ مرچی مبارک قاضی ءَ یک وائسی دیم داتگ و وائس ءِ توکا بازیں گلہ کنگا ایں، کامران دادے و کیر جان باکری ءَ کہ ما آنی میتگا شتگوں۔ آ منی کرا چکری بھی نہ جتا، یک گھنٹہ منا نہ کشتا، منی کرا نیاتکگاں۔ بایدیں مبارک قاضی ءِ گوما شاں اے وڑ مکتیں۔ کیر جان باکری و کامران داد بایدیں گھنٹہ یے بکشتیں شاں و بشتیناں مبارک قاضی صاحب ءِ چارگا۔ و دیمتر بیا ما شما وائس ءَ گوش دارینی کہ اے وائس ءِ توکا مبارک قاضی صاحب چے گوشگا ایں۔ یک مستریں سوالے من شما دیما ایر کناں کہ من تقریباً 8، 10 روچ گوادر ءَ بیتگاں۔ من کامران داد، خیر جان بیکری، میں نام مردم ایستا۔ اے چونیں بلوچاں، چونیں استیں گشندہ، چونیں مردماں، اے فیصلہ شما بکنے کہ من مبارک قاضی اور ساوڑ فقیر 6 سالے بیٹک آئیں 10 روچ ءَ۔ نہ من کامران دادے گنداں، نہ من خیر جان بیکری گنداں، من بد نصیبے گنداں۔ ایشانا صد ہزار لعنتیں۔ ایشاں گندے، ایشانا سنگ بجنے مادر چوتانا۔ عزیز شاد باز فقیر مردمے، ایش وتی گاڑی سجیں روچ ءَ مئے ہستیں بیٹک ءَ اوشتاتا ڈی ایم اے گا۔ ایش نہ انت مارا کجا ببا، گوادر ءَ، تربت ءَ، پسنی ءَ، عزیز شاد ءَ، شاباش خلیل سہرابی صاحب ءَ را ما ٹیلیفون کتا۔ اتکا مئے کرا نشتہ، مئے احترام کتگے، گوں ما باز دیوان کتگے، 2-3 گھنٹہ ءَ۔ دگہ باز سنگتے، بلے اے من زاناں کامران او خیر جان باکری، ایشانی روچ چاراں۔ اے منی شہراں باید مگوش۔